الدرس الخامس: الحروف المنونة. التنوين: فتحتين، كسرتين، ضمتين. ميم فتحتين من، ميم كسرتين من، من ميم ضمتين من، من من. با فتحتين بن، با كسرتين بن، بن با ضمتين بن، بن. واو فتحتين ون، واو كسرتين وين، ون. واو ضمتين ون، ون. فا فتحتين فن، فا كسرتين فن، فن. فا ضمتين فن، فن. ثا فتحتين ثن، ثا كسرتين ثن، ثن. ثا ضمتين ثن، ثن. ذال فتحتين ذن، ذال كسرتين ذن، ذن. ذال ضمتين ذن، ذن. ظن ظن. ظن. زن زن. سن سن. صن صن. دن دن. طن. رن رن. نن. لن لن. ضن. ين. شن. جن. كن.